عندنا la date, c'est-à-dire, okay, la date, des exercices en la date ou des exercices en l'heure. Elle est née et étoiladée le 3 mai 1960. عطينا le عشان اليوم فيه رقم أو لو ما كانش رقم لو كان مثلا مغدي صنديق كنا هنحط له برضو دايما الأيام قبليها له الطريقة دي ممكن يبتدي التاريخ أو تاريخ الميلاد بتاع أي حد ممكن ما نقولش اليوم ممكن نقول على طول السنة أو الشهر والسنة بنحط أون يبقى أون 1960 أو أون مي أو لو هقول اليوم برضو لوحده يبقى لو أوكي مش ممكن حضرتك تقول السنة تاني؟ السنة هي هنا أو 1960 ايه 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 لا ايه تاني كده نعم راح لا اه اوكي تمام رقم رقم يعني آمين اوكي يعني اوكي دي يعني دي اللي هي السنة أني يعني سنة بالضبط أني يعني سنة لا هو الرقم بقى الرقم ميل احنا خدنا الأرقام اوكي فأنا قلت ميل ألف نفسه يعني 900 ميل نفسه بالضبط 60 60 60 1960 بالظبط ارتيكل ديفيني لو للايام او للارقام بتاعت الايام والشهور والسنوات بتبقى بنحط لها اون قبليها بس كده لو جه تاريخ فيه يوم وشهر وسنه بنحط له لو جه تاريخ من غير يوم يعني شهر وسنه بنحط اون جت كلمنا عن اليوم بس بنحط له الشهر بس بنحط اون السنه بس بنحط اون hier, aujourd'hui, demain. يعني أمس, اليوم, aujourd'hui, النهاردة يعني. Demain, غدا. Okay. بكرة. فعندنا la semaine dernière, يعني الأسبوع اللي فات. السابق أو السابقة بنقول dernier, dernière. عندنا masculin, féminin. السابق, السابقة. يعني ممكن أقول كلمة moi هي كلمة masculin. وكلمة année هي كلمة فيمينا فممكن اقول لاني ديرنيير لكن بقول لو موا ديرني كلمه سمان هي كلمه فيمينا بقول لا سمان ديرنيير اوكي وهكذا طبعا احنا عندنا يعني ايه ديرنيير السابقه اللي فاتت لاست اوكي ديرنيير فيمينا وديرني ماسكولا اليوم كلمتين تانيين برضو بنستعملهم في في لالون كورون في اللغة العامية هي passé يعني ممكن أقول la semaine passée la semaine passée أو la semaine dernière ممكن أقول le mois passé برضو masculin féminin في النوت زي بعض هنا زي بعض هي أسهل طبعا طبعا دي أسهل دي أسهل بالظبط بس في الفورمال في اللغه الرسميه بنقول dernier dernière اوكي لو كونترير هيبقى prochain prochain زي next كده prochain prochain يعني بقول مثلا بالظبط بقول le mois prochain يعني الشهر next القادم القادم بالظبط والاني بروشين القادمة السنة القادمة الانترفال أو الفترة الزمنية اللي هي من إلى from to عندنا دو أ دي شفناها قبل كده لما اتكلمنا على الشهور والأيام ولي سيزون لو أنتوا فاكرين كنا عملنا تابلو كتبنا فيهم دول دو أ il est resté aux États-Unis de 2004 à 2006. On a deux A petits guillemets, les jours, ou les mois, ou les années. Parce que les jours, on peut dire du haut. Ok, du haut. Alors, regardez le word de la hesse, là, on a fait un mois ou les jours de la semaine, à toi, Maktou. D'accord? Ensuite, on a l'heure, on a parlé de l'heure. هنشوف الاكزرسيس هنا عندنا 3 اكزرسيس اول اكزرسيس اوبسيرفي لو تابلو كومون اون دي لا دات ازاي بنقول التاريخ
formuler les informations suivantes comme dans l'exemple. لما بنقرا تاريخ ما بنقولش 3/2/1970 الشهور دايما بنقولها ايه هي يعني بقول 3/2/1970 فما بنقولش ما ب... الشهور عمرنا ما بنسميها بارقام دايما بنقول الشهر دكاك فهم عاملين اكزامبل على ا نيسونس دو سيليا نيسونس يعني ولادة سيليا نيسونس هو اسم فيرب ناتر naître اللي هو يتولد اوكي وقلنا الفعل ده بيجي كلهم هيجوا مع في الباسي كومبوزي هنا elle est née le 3/2/1970 يبقى naissance de Celia ولادة Celia Celia هي واحدة فقلت elle est née خدت naissance ده اسم verb naître فقلت elle est Celia est née او elle est née شايفين هنا خد accord participer passé ou on a le 3/2/1970 entrer à l'université هو verb entrer hein une entrée ده اسم verb entrer فهنقول طبعا احنا بنتكلم كل ده على سيليا هنقول يبقى سيليا دي هتبقى فيرب ايه بقى فوار ولا فيرب اتر اونتري من ال 15 فيرب يبقى فيرب اتر يبقى سيليا اي اونتري على اليونيفرسيتي اوكي لا صعب قوي لسه انا مش حافظها اوكي يبقى طب قبل ما تقول لي الرقم بنحط ايه قبليه لو ولا اون ولا نحط لو لا اني سنه بنحط اوكي اني بنحط او دكاك طيب اوكي يبقى او ميل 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 نفسون ميل نفسون 90 90 très bien allez entrer entrer كتبنا فيها اكور مش كده كتبنا فيها أكور اللي هو الـ O الـ O très bien طيب هنا انترفال انترفال بالضبط انترفال 2009 هنا طبعا هنا ما فيش فيرب اوكي مكتوب ستاج ا كامبريدج يعني تدريب في كامبريدج هنستعمل فيرب فير احنا دايما بنستعمل فير ما عشان نتكلم عن تدريب بقول لو هتكلم في البريزون هقول je fais un stage اوكي فهتستعملي verb faire مع كلمه stage هتقولي سيليا بعدين verb faire في الباسي كومبوزي وعندك انترفال هنا هتقولي verb avoir مع verb avoir يبقى هنقول سيليا a fait un stage à Cambridge ok type de on va mettre 2A مش كده ولا du O ولا نحط 2A très bien طيب الارقام حطوا ليها ورايا عشان دي المفروض تكونوا حفظتوها اوكي 1992 1994 très bien diplôme de professeur d'anglais et faire bordeaux là stage هستعمل معاه قلنا verb faire diplôme يعني شهاده diplôme travail بستعمل معاه يا اما verb avoir اوكي والبارتيسيب بتاع باسي بتاع فيرب افوار يو بنقول يو يو يعني بقول جي يو اوكي ده البارتيسيب باسي بتاع افوار او بنستعمل مع فيرب اوبتينير اوبتينير اوكي والبارتيسيب باسي بتاعه بتاع فيرب اوبتينير اوبتينو
واقول لو بتكلم عن نفسي بقول j'ai obtenu. الاثنين في الباسي كومبوزي مع avoir. اوكي. سيليا ا او ا او بالظبط ا او دي بلون دي هنحط article défini le diplôme de professeur d'anglais le diplôme de professeur d'anglais d'anglais OK ou en zapt en au juin 1995. Très bien. Rencontre avec William. Quelle mot rencontre? Dit rattrapez ou la gauze? La rencontre est mohabla. OK, on استعمل يا اما نستعمل verbe rencontrer نفسه verbe rencontrer بس حنشيل avec. هقول rencontrer plus nom. زائد نوم على طول rencontre يعني بقول مثلا j'ai rencontré William لكن لو هستعمل الاسم الverb هقول avoir بقول une rencontre يعني كان ليها مقابلة مع William avec William avec وكمل okay. يعني ممكن أقول يا إما بالطريقة دي verb rencontrer نفسه حطه في الباسي كومبوزي وأقول مثلا لو هتكلم عن نفسي بقول j'ai rencontré William أو j'ai eu une rencontre avec William ممكن أقولها يا كده يا كده دكتور طيب هنختار نقولها إزاي أنا يا a rencontrer avec William لا في حالة كده لما بستعمل verb rencontrer ما ياخدش وراه avec يعني أنا بقول هي قابلت ويليام لكن ممكن أقولها بطريقة تانية هي كان ليها عندها مقابلة بالضبط عندها مقابلة مع ويليام يبقى هنكتبها بطريقة avoir كان عندها مقابلة مع ويليام في الحالة دي بنستعمل verb avoir لكن لو قلت قابلت ويليام بنشيل افيك ده ما ينفعش اقول هي قابلت مع ويليام اوكي واضح واضح يبقى اوكي انت عملتها بالطريقه الاولى لو بالطريقه الثانيه هنقول سيليا فيرب افوار البارتيسيب باسي بتاعه يو وبيبقى مع افوار نفسه يبقى سيليا ا يو a eu une rencontre avec William. OK. طيب هنا هنحط ايه عندنا une date. هنحط date ممكن اشوف الفكره اللي تقريبا لو ده لو هي زي مكتوبه لو. هنا مكتوبه زي هنا كده date لو لو ما دام عندنا لو. يوم في التاريخ يبقى لو على طول تمام هقول لو 25 ممكن نقرا لو لو 25 شهر 8 اوكي ميل اوكي نف نفسو ميل نفسو 40 لا 94 OK, d'accord. Très bien. Dernière واحده, départ d'un verbe partir. Hein? Départ هيبقى verbe لو يعني يرحل مثلا بالضبط يرحل او يذهب الى مكان بعيد او يغادر يغادر بالضبط اوكي يغادر عندنا départ يغادر الى اوكي départ اللي هو verbe partir. OK partir واحد من ال 15 verb OK يبقى هنقول verb être très bien هقول Celia verb partir هتبقى OK et t'es parti très bien parti via accord هنزود لا يعني ماشي ليه لا؟ ليه أكور؟
في لا لا ما فيش اكسون عشان بارتير ده مش من الفيرب البريمي جروب مش افعال المجموعه الاولى اوكي كده هيبقى كده ما فيش اكسون اكسون ده اللي بي... الافعال اللي هي بتخلص باي ار افعال المجموعه الاولى دكاك يبقى سيليا اي بارتي دكاك نكمل pour l'Australie, l'Australie en septembre, en 1998. Leçon 4. Racontez-moi. Page 33. Précisez la date et l'heure. Exercice 2. Très bien. On a maintenant exercice 2. Yolana, écoutez et notez leur date de naissance. On a pris une note à la tarikh miladhom, leur date de naissance. Et de mort, ou tarikh wiladetom ou mamatom, ou fatom. À quel âge sont-ils morts? يعني هم ماتوا في سن كام؟ طيب أول إكزرسيس معمول إكزامبل مكتوب نابليون 1769 دي لا دات دو نيسونس و 1821 دي لا دات دو مور أوكي يبقى هنقول إلي مور أ 52 أون هنحسب لا ديفيرونس الفرق ونقول إلي مور Napoléon masculin, enfin on a il est. Ou on a dit à la tour, mort à, comme on a dit ici, on a mis à, كحرف préposition, كحرف جر, قبل السن, قبل السن أي حد, on a dit à. Ok? Ou خصوصاً بعد verbe mourir. On a dit, في سن 52, يعني il est mort à 52 ans. On a mis l'exercice de cette manière. D'accord? هنسمع الأول أول واحدة معمولة. Écoutez et notez leur date de naissance et de mort. 1. Napoléon est né en 1769. Il est mort en 1821. B. Victor Hugo est né en 1802. Très bien. Victor Hugo est né en 1802. قوليها لي بالعربي عشان اعرف انت عرفتيها ولا لا. اني 1802. Il est mort en 1885. Il est mort en 1885. En 1885. Non, 85, 85. Il est mort en 1885. Il est mort à 84. 3 ans. 83. 3 ans. 83 ans. 83 ans. Très bien. C. Marilyn Monroe est née en 1926. Marilyn Monroe est née en 1926. 1926. Et Aïe 1927. Très bien. Elle est morte en 1962. Elle est morte en 1962. En 1900 et 62. 62. 62. 62, بالضبط. يبقى 62 هنشيل منها 36 سنة. هي ماتت وهي عندها 36. هنقول morte en 36 ans. 36 ans.
36 ans. Bien, mais les hommes, à quel moment 36 ans. 36 ans. D. Alexandre le Grand est né en 356 avant Jésus-Christ. Alexandre le Grand est né en 356 avant Jésus-Christ. Abel Milad, 356. Attends pas. C'est un chantier. Il est mort en 323. Il est mort en 323. Il est mort en 323. 323. Ok. Très bien. Il est mort. Oh, tu as 356. قبل الميلاد بتبقى معكوسة تبقى من ال معكوسة يعني ماشي تبقى معكوسة تولد في 56 ومات في 323 يبقى مات عنده 33 سنة 33 هيبقى سان 3 دي لا قولها لي كل الجم إلي مو 33 3 ans très bien Indira Gandhi est née en 1917. Indira Gandhi est née en 1917. 1917. Elle est morte en 1984. Elle est morte en 1984. 1984. Très bien. Hanchil, 17 من 84. Il est mort en 67. C'est donc. Parce que je vais vous dire, elle est morte. Elle est morte. Le participe passé, il y a un verbe à être, et bien d'accord. Elle est morte à 67 ans. Burlin a observé comment on dit l'heure. Écrivez en chiffres. Écrivez en chiffres. 3h10. المفروض نكتب دول بالأرقام 3h10 اللي هي ممكن نقولها بالعربي بدل ما نبعت 3h10 بالضبط 5h15 5 أو ربع بالضبط 8h-25 10 إلا 25 لا 8h-25 10 لا إلا لا مش 10 8 8h 8h موان 25 8 الا 5 الا 25 هنقول هنكتبها ازاي نكتب 8 وبعدين اتش لا لا وبعدين هنكتب 7 هنكتبها كده 7 35 7 35 هي 8 الا 25 ده طيب 9h30 9:30 Très bien, 9:30 اللي هي هتبقى اوكي 39 بالظبط 39 دقيقه quelle heure est-il طيب هسال كل واحد quelle heure est-il 9:20 قول لي il est تبتدي الverb بالجمله 9:20 لا مفيش اي اي بتبقى في الربع وفي النص اوكي Eh ben, il est 9h20. Quelle heure est-il? Il est 15h30. Il est 15h30, بس.
هنا في 9h الى 9h20 هنا ممكن دي تبقى بالطريقه الفورمال الفورمال ونوقف كده او بالطريقه الرسميه نقول الى 9h20 du soir او du matin لكن الفورمال هنقول الى 9h20 وبس هما هنا جايبينها بالطريقه الفورمال اوكي لا غيتيل هنا هتبقى سيز لا قولي لي الي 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 سيز 16h16h moins 15 5h moins quart ou 5h moins quart, dis-moi que tu es du soir, de l'après-midi ou du matin. Voilà. Minuit 5. Il est minuit 15. Oui. Il est 3h. 12h. 12h. Non, je ne sais pas comment ça est. اوكي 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 اي لي 2h 5 لا ما فيش اي 12h 5 12h 5 احنا هنا بنقراها بالطريقه الفورمال لو عايز اقراها بالطريقه العاميه ما فيش برضو اي اي بتبقى في الربع وفي النص هقول اي لي 12h 5 3h 53 هتبقى 3h Il est 3h. 50. طيب هنعمل اخر اكزرسيس ده برضو اوغال هتكمل لي زانفورماسيون اللي هتسمعهم احنا مكتوب سينما فورم فيلم اور هتسمع الساعه هنا وتقول الساعه كام اوكي اوكي page 33 exercice 3c écoutez et complétez les informations du livre 1 Allô, le cinéma forum ? Oui, monsieur. À quelle heure commence le film le jour d'après ? Il y a une séance à 14h30 et une à 18h15. À quelle heure commence ? 18h15. 18h15, dit Sakem. Les Sakem. Il y a une séance à 14h30. شوف الفيلم في السينما في بيبقى مثلا حفلة 6 حفلة 9 حفلة كده يعني فهي بتقول له إليه une séance à 14h30 et une séance à 18h15 okay. في معادين يعني الفيلم ده طيب بعد كده نهلة هنسمع هنا بيكوتي 2 Vous avez rendez-vous avec le docteur Reeves le 10 février à 10h45, 11h moins le quart. 10h40. 2. Vous avez rendez-vous avec le docteur Reeves le 10 février à 10h45, 11h moins le quart. الأول قالت تاريخ وبعدين قالت ساعة
Vous avez rendez-vous le ما فهمتهاش لا اول واحده ما فهمتهاش طيب طب الساعه اه اللي هي هنا الساعه بقى اه اه 10:45 10 اوكي اي 5 و 10:45 لا 10:45 قالت هي قالتها بالطريقتين قالتها بلا فاسون فورمال اي لا فاسون فاميليير قالت 10:45 بالطريقه الرسميه وقالت 11:15 12 الا ربع بالطريقه العاميه هي نفس الساعه بس قالتها بطريقتين مختلفين وقالت هنا ل 10 فيفريي ل 10 فيفريي 10 فبراير اه اوكي اوكي هنا هيبقى عندنا انترفال انترفال يعني فتره زمنيه من الى 3 La bibliothèque André Malraux est ouverte du mardi au samedi de 10h à 18h. De mardi à samedi. De 10h, maintenant, de 10h, men, à 18h. Il va men, et là. Et maintenant, il est 10h, 10h, il y a de l'arabe. À 18h. À 18h. 18h, بالضبط. اللي هي الساعة 6 برضو عندنا اوديو بس هنسمعه هنا ده طبعا برونونسياسيون الفونيتيك دي هنا بريزون باسي بس عشان نفرق ما بين البرونونسياسيون بتاع الباسي والبريزون page 33 à l'écoute de la grammaire exercice 1 distinguer le présent et le passé distinguer يعني نفرق ما بين البريزون والباسي à l'oral يعني في السماء 1 J'aime les films historiques. 2. Je suis allé au cinéma. 3. J'ai vu Marie-Antoinette. J'ai vu Marie-Antoinette. D'à présent, elle l'a passé. Présent, présent. Là, j'ai vu. J'ai vu. J'ai au bas de Québec vu. Vu de participe passé, tu as un verbe voir. Ou tu as un exercice, l'exercice, j'ai vu. Tu as un exercice. Ça, c'est un jour. J'ai. Mais c'est le but de l'exercice. Nous allons faire un peu entre je et j'ai. Il y a un peu je ou j'ai, ou dans la prononciation, il y a un peu de temps. Ok? Pardon, je suis allé ou je suis allé? Je suis allé. ممكن نقول je suis allé هي ممكن نقولها je suis allé ممكن نقول je suis allé يعني الاثنين صح اوكي اوكي c'est un bon film 5 Pierre est venu avec moi Pierre est venu avec moi présent ou la passé passé très bien 6 il n'a pas aimé le film il n'a pas aimé le film passé Très bien. 7. Il préfère les films policiers. Il préfère les films policiers. Est présent. Très bien. Page 33. Exercice 2. Prononciation du passé composé. Répétez. Imaginez une suite à l'histoire. Rupture. Rupture, yani infusol. D'accord. في الاخر بيقول لنا ايماجيني ان كل الاحداث هنا مترابطه ببعض هتلاحظوا بس هو بيقول لنا ده برونسياسيون هترددوا وراه بس rupture elle est entrée هنقول elle est entrée بنعمل ليزون elle est entrée elle est entrée j'ai regardé j'ai regardé Elle a parlé. Il a parlé. J'ai écouté. J'ai écouté. Nous avons déjeuné. Nous avons déjeuné. Nous avons adoré. Nous avons adoré. Elle a expliqué.
Elle a expliqué. Je n'ai pas compris. Je n'ai pas compris. Elle est partie. Elle est partie. Tu es restée. Je suis restée. Très bien. Elle était entrée et à Dakhalit, j'ai regardé Anna Shoft. Elle a parlé et Kalemit. J'ai écouté Semet. Nous avons déjeuné et Tradina. Nous avons adoré. Nous avons adoré. Elle a expliqué Sharahit. Je n'ai pas compris ma femtish. Elle est partie, Meshit. Je suis resté Ad. Yolena, imaginez. La suite de l'histoire. Fais comme la wahda ou fais faire le wahd. Hadda andu ay fikra? Une idée? Yani im. Hena l'ahdas kullaha mutarabta b'ba'd. Nasam tarjima. Okay, ma ana ana fahma el kalam, bas ana mish fahma huma ay alaqatuhum b'ba'd. Yani di qissa? Kaina qissa bizabt. Elle est entrée et elle dakhalat. J'ai regardé, Anna Shoft. Elle a parlé et a t'kallimit. J'ai écouté, Anna Smet. Nous avons déjeuné, Tradina, nous avons adoré. Elle a expliqué, Sharahit, je n'ai pas compris, ma femtish. Elle est partie, Meshit, je suis resté à Ad. Rendez-vous dans. Homme, Wadah, nom, kenoum, t'ablin, Tradum Abad, Badin, hey, kallimit, haga, homme, femtish, Meshit, Ad. النهاية المنطقية كده إنه حيدفع الحساب جي بي فير بي يعني هي أكلت معاه ومشيت هو حيدفع جي بي فير بي أنا دفعت هو بيقول لنا إيماجيني لا سويت أنا تخيل نهاية منطقية للأحداث دي أوكي واضح؟ إكلير؟ أوكي Très bien, ok. Donc voilà, on a fini pour aujourd'hui. Je vous souhaite une bonne fin de soirée et à la semaine prochaine, Inch'Allah. Au revoir. Au revoir.